تحياتي وبعد، وعلى آله وأصحابه الذين هم خلاصة الأرض والأبرار وخير الخلائق بعد الأنبياء. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وقال الله تبارك وتعالى: قد جعل الله لكل شيء قدرا. کامرانی کے لیے موجوں سے ٹکراتا ہوں میں، کامرانی کے لیے موجوں سے ٹکراتا ہوں میں، موت سے لڑ کر زندگی پاتا ہوں میں۔ نغمۂ توحید کا گاتا ہوں اس انداز سے، خرمنِ باطل پہ گویا آگ برساتا ہوں میں۔ وہ مرد نہیں جو ڈر جائے حالات کے خونی منظر سے، جس حال میں جینا مشکل ہو، اس حال میں جینا مردی ہے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وسلم۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم وصل عليه۔ جناب صاحب صدر گرامی قدر، صدر مجلس، استاد العلماء، استاد محترم حضرت مولانا محمد الیاس بلاوری صاحب اور جمعیت علماء اسلام ءِ جنرل سیکرٹری واجہ مولانا جاوید رحمانی صاحب اور دیگر ضلعی اور صوبائی اکابرین، علماء کرام، صحافی برادران اور نوجوان دوست۔ ماشاءاللہ، واجہ احمد شاہ صاحب ءَ شریں وڑی ءَ تعزیتی ریفرنس دا، اور واجہ عبدالحفیظ مینگل صاحب ءِ ہم گپ سک وش اتاں، اور مئے مرکزی جمعیت ءِ پالیسیانی سرا اشاں گپ جا، وشیں گپ جا۔ مفتی شاہ میر عزیز صاحب مئے علاقہ ءِ یک جیدیں عالمے ہا، مجاہدے ہا اور حاکمے ہا، شریں حافظے ہا اور شریں مفتی ہا۔ ما ہمے سمجھیں کہ مفتی صاحب اللہ تبارک و تعالی ءَ وتی بارگاہ ءَ قبول کتگ۔ وتی کسانی ءِ زندگی گوں پاکیزگی ءَ گوں وان گوازینت۔ مدرسہ ءِ توکا ادا ما پارے بوتگ ات، ہمدا واجہ کرا وانتگیں، ہمدا حفظی کتگ ءَ، ماشاءاللہ یک شریفیں چکے ءَ۔ اور فراغت ءَ چہ بعد مفتی صاحب ءِ خواہش ہمیشہ کہ ما دعوت و تبلیغ ءِ میدان ءِ توکا کار بکیں اور وتی زندگی ءَ دعوت الی اللہ ءِ توکا خرچ بکیں۔ فراغت ءَ دو سے سال ءَ بعد پیدراک ءَ جلسہ بوتگ ءَ، اے جلسہ ءِ توکا اتفاقاً ما گونیت ءَ شتگ اتوں۔ کوئٹہ ءَ واجہ ملاقات، شیخ ملاقات ءَ واپس قلات ءَ سر بوتگ ات، ما حال بو کہ مسئلہ بوتگ۔ تو مفتی صاحب ءَ پروگرام کتگ ءَ، اے پروگرام توکا علاقہ علماء کرام شتگ ات، ہمے منڈو منڈو ہم شتگ ات، برادات وارات وغیرہ۔ اچھا، گیشتر ہمراہ واجہ اے وڑیں جاگہ ہمے جندے عزیز بوتگاں یا کہ شاگرد یا کہ مرید بوتگاں۔ تو علماء کرام آنی دگہ ٹیم بھی، مولانا عبدالمالک صاحب، شیخ عبدالحمید صاحب، درو اکابرین ہم اے پروگرام توکا ساڑی بوتگاں۔ مفتی صاحب واپسی ءَ پارٹی آہگ ءَ بھی شانی سرا حملہ کنگ بی۔ حملہ کنگ ءِ توکا مئے شاگرد سیاد جمال شہید کنگ بی، مئے شاگرد خادم بی اور شاہ میر جان شہید کنگ بی، افسر مفتی سرفراز ناقزتکے، پرزتکے، باقی بازیں علماء کرام شے توکا زخمی باں، مفتی صاحب ہم زخمی۔ اے پوائنٹ سرا سوال اشی کہ مفتی صاحب نوکی مدرسہ فارغ بوتگا، اتکگا، اور آئی مزاج ہمیشہ کہ ما تبلیغی کار بکیں، تبلیغی دعوت نظام توکا ہا۔ آئی قصور چیا کہ اے حالت توکا آئی سرا حملہ کنگ بو اور آئی مہمانانی سرا حملہ کنگ بو، دراہیں علماء کرامانی سرا حملہ کنگ بو۔ اے یک قابل غوریں گپے کہ ما شمارا سوچگ لوٹیت۔ تو بہرحال ہفت ہشت روچ ءَ چہ بعد جماعت ءَ قبول کو کہ من جتا۔ اور ہمے حساب ءَ چیزی وقت ءَ چہ بعد عنقریب دو سے سال، دو سال پیسر پدا ہم مفتی صاحب سرا حملہ کو۔ اللہ تبارک و تعالی حفاظت کو۔ لیکن مستریں خوبی مفتی صاحب ایشا کہ حالاتانی خرابی وجہ چہ آئی ءَ وتی ہمت چگل نہ دا اور میدان یلہ نہ دا۔ اصل پوائنٹ ہمیشی۔ اصل پوائنٹ ہمیشی کہ حالات کجام وڑ باں مردم دین ءِ کار ءَ اور حق ءِ بیان کنگ ءَ یلہ مدنت۔ جہلا تئی ممبر جہلا کئے نشتا؟ میر نشتا، معتبر نشتا، شر نشتا، وشی نشتا۔ لیکن بحیثیت نائب نبی صلی اللہ علیہ وسلم تئی ذمہ داری تو حق ءَ بیان کن۔ حق ءِ پاداش اگر تو شہید کنگ بوتے، تئی سرا حالات اتکاں، تو ای تئی حقانیت ءِ نشانی۔ ای تئی حقانیت ءِ نشانی کہ تو دین ءِ کنگا ئے، دین ءِ وجہ چی تئی سرا پریشانی پیدا کن۔ اور دین ءِ وجہ چی تئی سرا حالات پیدا کن۔ اشد البلاء الانبیاء ثم الصالحون ثم الامثل فالامثل۔ مستریں حالات و مصیبت انبیاء کرام علیہ الصلوۃ والسلام علیہ سرا کاں۔ اور انبیاء کرام علیہ الصلوۃ والسلام چہ بعد صالحین و اولیاء علیہ السلام۔ ثم الامثل فالامثل۔ پدا ہما مردم کہ شاید نقش قدم سرا شو، آن سرا حالات۔ بے غیرت و دیوس و منافق سرا حالات نہ تھی۔ حالات مردم سرا۔ ہمیں خاطر سلطان ٹیپو فرمائیں کہ روبہ 100 سال زندگی اچھی، شیر یک روچ زندگی بہتر۔ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة۔ آ مردماں کہ لا الہ الا اللہ وان اور لا الہ الا اللہ محنت شروع کو، دعوت شروع کو، پدا ڈٹت ہمشی سرا، تتنزل عليهم الملائكة، ملائکہ نازل۔ الا تخافوا ولا تحزنوا۔ خوف مکن، غم مکن۔ ہاں؟ واصبر وما صبرك الا بالله۔ اے دین داعی، اے دین سپاہی، تئی سرا حالات اتکاں، جیل بو، پریشانی بو، زخم بو، تئی سنگت شہید کنگ بوتا، چہ بی سمیہ شہید کنگ بوتا۔ واصبر، صبر بکن۔ صبر معنی ایشی کہ تلخی تئی گٹائیں، لیکن یہ تلخی وجہ چی آؤٹ آف کنٹرول مبو، ڈسپلن چی ڈن مبو۔ تو بچار کہ یہ حالات تو چی کنے؟ آیا یہ حالات کہ من سرا اتکا، مشکلیں حالات کہ من جنگ کنگی، یا کام پشتا کنزگی، یا کہ منا انگتا دعوتی میدان چلائینگی؟ ہاں؟ تو صبر توکا بو، واصبر وما صبرك الا بالله۔ صبر ولا تحزن علیہم، اے حالات سرا غم مکن، مردم شہید بوت غم مکن، تو دین کارا بکن۔ برو دین کارا بکن، ولا تحزن علیہم، اکسبوا مالی، دین واسطہ۔ جان دی اسی کی، حق تو یہ ہے کہ حق ادا نہ ہو۔ جان ہمائی ءَ داتا، پدا ہمائی ءَ بدے۔ آ بگوش یا اللہ، حق ءَ ادا نہ دے، ہم ادا۔ وما عبدناک حق عبادتک۔ یا اللہ، تئی عبادت جہاد، شہادت، یا اللہ، ما حق ءَ ادا نہ کو۔ بھائی تو کجام وڑا لوٹے، ما کجام وڑا وتی جان ءَ تئی واسطہ، دین واسطہ، وتی مال ءَ تئی دین واسطہ قربان بکی، تو اولاد ءَ تئی دین واسطہ قربان بکی۔ اشی ءَ ما عبدناک حق عبادتک، تئی عبادت حق ءَ را ما ادا ہم نہ کت۔ جان دی اس کے نام پر، عشق نے دیکھا نہیں کچھ انجام پر۔ جان دے دی اس کے نام پر، عشق نے دیکھا نہیں کچھ انجام پر۔ اللہ راہ جان بلے، اے مچا چک چی با، ما خوش بیا، ما چی بی، پھر چی بی، اے صحابہ کرام جیسے۔ عطا بن جمح رضی اللہ تعالی عنہ در کے جنین شگان دا کلاگی بندی۔ تو میدان جہادا گوں لنگیں پادا روگا ئے، من گندی تو تچانے پیدا کے برا۔ این تو تچے، تو کجا جنگ کت کنے؟ عطا بن جمح رضی اللہ تعالی عنہ چار جوانیں چک اللہ راہ قربان کنگے واسطہ پیش کنگائیں۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آ گوشی ما ہم کائیں گوں۔ آ لوگا ڈن کے در کے وتی جنین ہما شگان جواب داں۔ اللہ بارگاہ دست چست کاں اور گوشگا لگی، اللہم لا تردنی الی اہلی، یا اللہ منا وتی لوگا واپس مکن، را شہادت موت، شہادت موت بدے۔ تو ولا تحزن علیہم، ایشاں غم کنگی نہیں۔ مفتی صاحب شہید بوتا وقتی۔ مفتی صاحب وتی زندگی توکا ما کار کہ 100 سال کنگیاں۔ آ کار مفتی صاحب، آ کار مفتی صاحب۔ چند وقت توکا کتا؟ 10 فارغ بوتا، 10 بگر 15، 15 سال توکا کم از کم 100 سال کار مفتی صاحب کتا، کار مفتی صاحب مکمل کتا۔ آ مکمل کنگا چی بعد منا و ترا ڈیزائن داتا، منا و ترا آئیڈیا داتا، منا و ترا نقشہ داتا اور شتا کہ اے منی پشت آوکی مرد مسلمان، اے منی برات، حالات ہرچی بم بمان، لیکن اللہ اللہ ءِ دین ءِ راہ ءَ یلہ مدیے، اللہ ءِ کار ءَ یلہ مدیے، جہاد ءَ یلہ مدیے۔ سیاست میں پالیسی ہی، جہاد میں ایمان ہے۔ جہاد، جمعیت علماء اسلام سیاست، اے میں پالیسی ہی، جہاد میں ایمان ہی۔ دنیا ءِ توکا، ہر ملک ءِ توکا اگر اسلام اتکا، آ صرف اور صرف جہاد ءِ برکت اتکا۔ پالیسی توکا تبدیلی کے، عقیدہ و نظریہ توکا تبدیلی کے۔ اور قیامت تک ہر ملک توکا اگر اسلام کیت یا صرف اور صرف جہاد۔ حضرت مہدی علیہ رضوان اگر کیت، آ جہاد برکتا اسلامی نظام دنیا توکا قائم، حضرت قائم کم۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام کیت ہم جہاد برکتا، ہم جہاد برکتا اسلام جھنڈا پوری دنیا توکا سربلند بی، اور کفر نام و نشان بات۔ وَإِذَا تَرَكْتُمُ الْجِهَادَ فَسَلَّطَ اللَّهُ عَلَيْكُمُ الذِّلَّةَ۔ مسلمانان، واجہ رسول اللہ اعلان، اذا ہر وقتا شما جہاد یلہ دا، اللہ تبارک و تعالی شما سرا ذلت ٹپا۔ اچھے خدای ٹپا کے دور کو۔ ذلت ٹپا جان، جہاد میں ایمانی، جہاد نصیحت میں ایمانی، جہاد بارہ سمجھائنا کہ میں مسلمانانی ذمہ داری، جہاد تیاری ہر مسلمان سرا فرضی، مسلمان جہاد تیاری مکا مسلمان گنہگار۔ وَأَعِدُّوا لَهُم مَّا اسْتَطَعْتُم مِّن قُوَّةٍ۔ تو عزیز دوستان، جہاد میں عقیدہ، جہاد، مفتی صاحب ہمرا ہمیں جذبہ دا کہ اللہ راہا وتی جان قربان کرنے واسطہ تیار ہے۔ جہاد چی؟ یا اللہ من جان داتا تو، یا اللہ تئی تو اور وشے ما ورا۔ تو بہرحال مفتی صاحب یک بہترین زندگی والے اور مارا شمارا بہترین نمونے دا۔ مفتی صاحب ذاتی اعتبارا بزنجو خاندان کا تعلقی داشت اور ایک خاندان علاقہ توکا نامی گرامی خاندانی اور پتی ہم سرداری، لیکن مفتی صاحب بلاہیں عالمی ہم، بلاہیں محدثی ہم، اور بلاہیں مفسری ہم، بلاہیں فقیہی ہم، ذاتی اعتبارا ہم اللہ تعالی بلاہیں مقامی داتگا، لیکن آئی زندگی فقیرانہ۔ زندگی فقیرانہ، مسکنت گوما زندگی گوازے۔ تو غریب اتکا کہ نشتا امیر۔ غلام ما، واجہ غلام سرے آرٹیکل 1، شیخ زندگی ما درتا آتا فیصلہ یہ واسطہ۔ اور دیمے مطلب پیسر اتکنا آئی کرا۔ ما کہ اتکنا دیوان گپ جنگ بوتا۔ دوئی فریقا وتی گپ جتگم۔ گپ جنگ کہ واجہ مفتی صاحب گپ گوش داشتگم۔ آخر فیصلہ ہی زیرے حق کرا۔ چدو مستری حقانیت چی؟ اسلام و عدالت دعوت۔ اسلام انفرادی زندگی توکا تقوی ترغیب دا، ترا دعوت دا۔ اجتماعی زندگی توکا انصاف و عدالت دعوت دا۔ تو مفتی صاحب روگا چی بعد ای آیت مار شمارا ای درس دا۔ وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا۔ پیغمبر اگر شہید بی یا وفات بگا، آیا شما نندگ دو کار نہ کنے؟ نا، نا، ساری پیغمبر گوستا شد، اللہ کارا تا جاری۔ تو ہمیں خاطر پیغمبر اگر شہید کنی میدان جا، تو یک وتی طبیعی موتا رحلت کن، شو پدا ہم دین کارا بکنے۔ ابو صدیق رضی اللہ تعالی عنہ صحابہ کرام جمع کتا پریشانی آتے توکا، او گوشتے اگر شما منی گپا نہ سمجھے، منی فیصلہ سمجھا نیا گئے، ما تنے تنہا میدان توکا در کو دین کارا میں ندی۔ واجہ وفات بوتا، بلی بوتا، لیکن ہمیں آیت ہم وان، صحابہ اوشک کے وقتے کہ واجہ آیت وان، ما ہم سمجھے کہ آیت ہم نازل۔ اور پدا فرماتے ہیں، اس کو صدیق و نحی۔ تو عزیز دوستان، یقیناً مارا اے واقعہ چی تکلیف بوتا، دکھ بوتا، وتی لوگے مردماں، اور لوگے مردماں ہم ہمیں سمجھگا کہ اللہ شہادت زندگی داتا۔ شہادت زندگی ہما زندگی کہ نکو کی شہادت۔ شہید، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات۔ آ کہ شہید بوتا، آئیارا ترا مردہ گوشگا جاتے شہید حیات جاودانی شکل اختیار کر۔ آئی شہید آرا حیات جاودانی رسیت۔ نو نوں ما دل گوشی، مردم گوشاں کہ بھئی عمر کسان بوتا، ای بوتا۔ خدا پیسر قد جعل اللہ لكل شيء قدرا، اللہ تعالی چیزی وقت مقرر کتا۔ وقتی وقت مقرر ہے، ما کمزوری بوتا، وتی کمزورانی سرا دا یک تجزیہ بکناں، نظر دور بدیاں۔ لیکن خدا فیصلہ ہم مسلمان بایدے راضی بی، آئی فقہ الحمدللہ راضی، چونکہ اللہ تعالی مقام داتا، وتی پوری زندگی جینے جد توکا گوازے۔ تو اشی کہ اے دکھ مارا ہم بوتا، اور تم یہ گپ مارا سمجھگے کہ آئی وقت پورا بوتا، اللہ تعالی شہادت موت، مسجد توکے شہادت اور نماز توکے شہادت، رمضان مبارک ماہی شہادت، نماز توکے شہادت اور نماز قصہ کہ سامع قرآن ہم گزارا، یہ شہادت اللہ تبارک و تعالی داتا، یہ آئی واسطہ بلاہیں اعزاز۔ نوں مارا چی کرنی؟ سوال ہے۔ یہ حالاتاں توکا مارا چی کرنی تھی؟ جو کراچی توکا بھی نظام الدین شامتی رحمت اللہ علیہ شہید کرے، مولانا یوسف جہانی صاحب، مولانا جلال پوری صاحب، بعض مولانا عنایت اللہ صاحب، اور ایک پنجاب کا مولانا احمد جمبی، اعظم طارق صاحب، القاسم صاحب، القاسمی صاحب، بلاہیں تعدادی بلوچستان توکا شمس الدین شہید رحمت اللہ علیہ، ڈاکٹر سرفراز خان شہید رحمت اللہ علیہ، اور انو سرحد توکا کے پی کے توکا مولانا احمد الحق صاحب وہ چیزیں ہمراہ شہید کرنا۔ تو یہ تمام واقعات کے ہوگا ما تو یک کم۔ میں درے یکی جماعت، یکی وفا، یکی عالم محل تحفظ ختم نبوت، یکی جمعیت علماء اسلام۔ مارا چی کریں؟ سوال ہے۔ مارا شے کہ مارا مردماں کہ جتا، ما نہ مارا کیا جتا۔ ما نہ مارا کیا جتا۔ میں جنوب کے نامعلوم ذمہ دار انتظامیہ، ضلعی انتظامیہ، صوبائی انتظامیہ، ادارہ آ ذمہ دار کہ آ میں قاتلانا در بگیرا، آہانا سزا بدیاں۔ ہمیں خاطرہ ما یک